لالڻ سائين چئي ٿو ته رس نه تون راڻا، رسڻ ناهي ريت، راتيان ڏينهان روح ۾ آهن اولاڻا، چانگي چڙهي آء تون سمجهه رکي سياڻا، تو بن محب ماڻا، ڪندس ڪنهن سان ڪاڪ ۾. پروگرام کي اڳتي وڌائيندي هن لمحي آئون گذارش ڪندس سنڌي ادبي سنگت سنڌ جي اڳوڻي سيڪريٽري جنرل ۽ نامور صحافي محترم پريل دايو صاحب کي ته هو اچن ۽ سائين لالڻ سائين جي ستاويهين عرس جي مناسبت سان پنهنجا ويچار ونڊ ڪرن. اوهان جي ڀرپور تاڙين جي گونج ۾ سائين محترم پريل دايو. پرين ڀلائيء پنهنجي، سٻاجها سر چڙهيو ڏوراپو نه ڏين، مون ڏي منديون ٿين، ته به سڄڻ سڄاين. مانائتو سائين سجاده نشين درگاهه لالڻ سائين، سائين بسم الله شاهه حقاني، سائين غلام ميرا شاهه صاحب، سائين سخاوت علي شاهه، سائين رئوف پارس صاحب، سائين اختر درگاهي، سڪندر اوڳاهي صاحب، بيخود بلوچ صاحب، سمورا جيڪي موجود هتي فقير فقرا، اديب، شاعر، قلمڪار سڀني کي سلام، حق موجود، سنڌ موجود، جيئي لطيف، جيئي لطيف جي ٻولي. حقيقت ۾ ته ڏاڍو عجيب لڳي ٿو ته جتي اختر درگاهي جهڙو سڄاڻ محقق، شاعر، فقير منش ۽ اسان جو وڏو سياسي حوالي سان سماجي حوالي سان سائين رئوف پارس صاحب ڳالهائي وڃن ۽ انهن کان پوء وري مون کي ڳالهائڻ جو موقعو ڏنو وڃي ته ڏاڍي ڏکيائي ٿئي ٿي. مان مون کي جيڪا وڏي خوشي ٿي آ اها اڄ اها ٿي آ ته اسان کي جيڪو پنهنجي نئين ٽهي کي، نوجوانن کي يا پنهنجي سنڌ جي ماڻهن کي جيڪو علم ڏيڻ گهرجي، جيڪا ڄاڻ ڏيڻ گهرجي، جيڪو فڪر ۽ فلسفي جي آگاهي ڏيڻ گهرجي، تصوف جي حوالي سان يا پنهنجي ڌرتي جي حوالي سان يا موجوده حالتن جي حوالي سان جيڪو سنڌو درياء جي پاڻي جي مسئلي تي آ، ان حوالي سان جيڪو اختر درگاهي صاحب ڳالهايو آ ته اهو مان سمجهان ٿو ته ڪو پيپر ناهي، مقالو ناهي ۽ اهو جيڪڏهن سڄو رڪارڊ ٿيل هجي ته اهو هڪڙو تحقيقي ڄڻ ته ڪتاب تصور ڪيو ويندو ۽ مان سمجهان ٿو انهي حوالي سان اختر درگاهي کي اسان سلام پيش ٿا ڪريون ۽ مان اهو ان ڪري به چوان ٿو ته رڳو هتي نه پر اهڙي قسم جون جيڪو آهي سو ويهڪون، محفلون، اهي صوفين جي درگاهن تي ته هجڻ ئي هجڻ گهرجن جيڪا صوفين جي تاريخ رهي آهي شاهه عنايت کان وٺي اڄ جي هن دور جي صوفي لالڻ سائين تائين ته مان سمجهان ٿو ته اسان پوء بي خبر اسان جي نه ٽهي رهندي ۽ جيڪي وکون کڻندي اهي شعور واريون وکون کڻندي. ڳالهه اچون ٿا پيا اڄ جي محفل تي ڇو ته گهڻو پروگرام هلي چڪو آ، ڳالهيون ٿي چڪيون آهن ڪارائتيون. ٿورائتا ته آهيون هن درگاهه جا، هن درگاهه جي ڌڻين جا ۽ نالا مان کڻي ويو آهيان جن ههڙو ميڙ مچايو آ، محبتي ماڻهو مڙيا آهن. ۽ شعور جي ڳالهه ڪئي آ سنڌو درياء کي ڀيٽا ڏيڻ جي لاء ۽ سنڌ جو والي اسان سڀني جو مرشد ڀٽائي سرڪار جو مان فقط هڪڙو بيت پيش ڪندس جيڪو هڪ بندر جي درياء ته اڃا وڏي ڳالهه آ بندر جي منهنجي ان ٽون ۾ به رکيل آ موبائل تي جي حفاظت جي لاء جيڪو ڀٽائي جاڳائڻ جي ڳالهه ڪري ٿو بندر جان ڀئي تان سکاڻيان م سمهو. بندر تي جيڪڏهن توهان کي خوف محسوس ٿيو ته خطرو آ جڏهن بندر تي بندر جا ڀئي ته سکاڻيان م سمهو ته سک سان سمهي نه پئو. ڪپر ٿو ڪن ڪري جيئن ماٽي منجهه مهي جيئن ماٽي ۾ لسي ڏڌ ڍڳبو آ جهيرڻو انهي کي ڦيرا ڏيندو آ جيئن ڪپر پاڻي ڪونه ڪري ٿو. معنيٰ اهو خوفائتو جيڪو ڪيفيت بيان ڪري ٿو ڀٽائي سرڪار پنهنجي اندر ماٽي منجهه مهي ايڏو سور سهي ڪي وري ڇاپن ۾ ڏنو ته ايڏا سور سهي ايڏو سور سهي ننڊ ڪجي ناخوا هي ٻيڙائت معنيٰ ٻيڙائت اسان جو ڀاڳيو ڌرتي جو ڌڻي درياء جو وارث والي ان کي چئي ٿو هي ٻيڙائت تو ته ننڊ نه ڪرڻ گهرجي جاڳڻ گهرجي. ته ساڳي ڳالهه آهي ته ان دور ۾ ڀٽائي چيو ته پنهنجي درياء جي، پنهنجي بندر جي حفاظت ڪيو. رئوف پارس صاحب اسان جيئن محفل ۾ ويٺا هئاسين ته اهو بحث پئي هليو ته اڄ کان 20 سال اڳ جڏهن چيو پئي ويو ته ايندڙ دور ۾ جيڪا جنگ لڳندي يا جنگيون لڳنديون پاڻي تي لڳنديون ته ڄڻ اعتبار ئي نه پئي آيو ۽ 2010 واري جڏهن مها ٻوڏ آئي ته انهي مهل ته وري ڄڻ اهو تصور ئي هليو ويو اسان جو ته ڪو پاڻي جي ڪا شارٽيج به ٿيندي، کوٽ ٿيندي، ڪمي ٿيندي. پر ڀٽائي ان دور ۾ محسوس ڪيو هيو ته خطرو آ، خدشو آ اسان جي بندرن کي، اسان جي درياء تي ۽ مان سمجهان ٿو ته ڀٽائي کي پڙهون ٿا يا سڀني شاعرن کي جيڪي اسان جي سنڌ ڌرتي سان وابسته آهن، ڇو ته جيڪڏهن سنڌو کي ڪڍي ٿا ڇڏيو ته سنڌ ڌرتي ته سنڌ ته ڄڻ ڪجهه اهي پنهنجي سڃاڻپ ئي نٿي رهي نه ان جي ته. بهتر اهو آ ته وڌيڪ ڳالهائينداسين ته گهڻو بحث ٿيندو ۽ اوهان جو وقت هليو ويندو گهڻو. مان به پنهنجو نالو ڳڻائڻ ٿو چاهيان سنڌو درياء کي ڀيٽا جي حوالي سان پاڻي پنهنجي زندگي پاڻي پنهنجي زندگي سنڌو پنهنجو ساهه سنڌوء ۾ ويساهه ازل کان سنڌ امڙ جو. سنڌوء سان رنگ روشنيون، سنڌوء سان جهر جهنگ. وڻ ٽڻ، گل ڦل، گئونچ ۽ سهڻا سرها سنگ. پوکون پلائون ڪري، پوکون پلائون ڪري، پالن پنهنجا ننگ. چورن ويٺا چنگ، مارون مٺڙا موج سين. مهربانيون سائين، وڏا وڏ.